رجع إلى المخيم، نزل من على الفريس، أول من استقبلته سكينة، سكينة وزينب. سكينة تقول أبا أبا، هل من شربة ماء أطفئ بها نيران قلبي؟ أبا يا أبا، هل تريد أن تتركنا وتذهب؟ صاحت زينب أخي حسين حسين حسين، الله يساعدك يا أخي حسين، هل عرضت على الموت؟ قال لها أخي زينب، وهل لا يعزم على الموت من لا نصير له ولا معين؟ الليلة ليتكم عليه. قالت له أخي أدنو مني، دن علي أخوي، دنا من الحسين. قالت له بالله عليك افتح لي عن صدرك. شكو زينب؟ قالت له افتح لي عن صدرك. شمته من نحره، قبلته في صدره. التفتت إلى المدينة، قالت أمها يا زهراء، أما يا زهراء يا زهراء، لقد نفذت الوصية. الحسين استغرب، قال أخي زينب وما هذه الوصية العليك؟ قالت له أخي حسين، حينما قبل لا تدنو لمات من أمي قالت له، قالت لي يا زينب أريدك بيوم عاشوراء تقبلين الحسين في صدري، تشمينه من نحره. لماذا يا أختاه؟ لماذا يا أمه؟ قالت له لأن نحره يذبح من القفا. وبعد يا أمه صدره في السهم المثلث، وويلاه وويلاه، أيوا إماما وحسينا. هنا الحسين ودع زينب، شو يسوي بعد؟ وحد الحسين. رجع الحسين إلى القوم، قاتل قتال الأبطال وهو عطشان ظمآن. وقع الحسين من كثر السهام التي صابته. أينما وقع الحسين يوجد رجل واقف على جانب ينظر للمصيبة، يقول دنوت من الحسين، سمعت الحسين يدندن وحده، يقول تدنيت على الحسين وإذا بالحسين ينادي وحق جدي عطشان، وحق جدي عطشان. يقول هذا الرجل أنا قلت الحسين منتي خلنا نسقيه. يقول رحت لعمر بن سعد، يقول قلت له يا ابا الحسين منتي، ينادي وحق جدي عطشان خلنا نسقيه. يقول عمر بن سعد التفت عني، يقول أنا أرولت للعلقمي، اجيت بكسر من الماء وويلا. يقول قبل لا اوصل الحسين يقول الارض اهتزت حتى حدري، يقول السماء احمرت، ذهبت ريح سوداء، ما الخبر؟ حسين حسين. يقول هذا الرجل دنوت من الحسين، يقول شفت سواده صاعده على صدر الحسين. يا حسين. يقول دنوت واذا بالشمر اللعين على صدر الحسين. الله يا حسين يا حسين. يقول شفته يرمز بالحسين، طبعه على وجهه وبدا يحز الودجين. رحم الله من نادى وحسين، ايوا اماما وزيدا. زينب تنظر للحاله، شو تسوي حرمه هاي؟ يا زينب. تقول زينب وإذا بمحمل من السماء، عزرائيل جبرائيل ميكائيل إسرافيل يشيلون هذا المحمل، نزلوا المحمل. يقول وإذا برجل حازر الرأس حافي القدمين ينادي ولدي حسين، قتلوك وما عرفوك. يقول انظر بعد شوية نزل واحد، هذا الواحد يقوم ويوقع على وجهه. يقول دققت النظر واذا به علي بن ابي طالب. يقول اجا قعد يم راس الحسين، يشمه من فمي، يشمه من صدري، يقول له ابا يا حسين قتلوك وما عرفوك، من جدك وابوك. المصيبة الثالثة هنا تقول زينب وإذا بسوادة تنزل من هذا المحمل، وويلا. تقول هاي السوادة ايد على ضلعها ويد على راسها. يقول تقوم وشاقة يا الله. يا زهراء يا زهراء نعزيك يا مولاتي الليلة. اجت يم الحسين تقول له بني حسين ولدي حسين. يقول نزلت على الحسين واذا به تقبل من فمي. تقول له ولدي حسين هذا الفرات وحرموك من الماء، وويلاه. تقول انا الوالدة والقلب لهفان وادور عزبني وين ما كان. اويلاه يا ابن المات عطشان، ويلاه يا ابن المات عطشان، ولعبت عليه الخيل ميدان. والله ويانا اليواسين بدمعته على ابن اللي عزه ورقب. اويلاه يا ابن الما حضرته ولا نايحه ناحته ويخته، يا ولا نايحه ناحتي ويخته. تقول الحسين يحاكي الزهراء بذيك الساعة، شي يقولها؟ يقولها يما جاني واحد بسيفه رفزني تربع بصدري، بدال الماي يا يما بسيفه ظل يعز نحري، وحزوا رقبتي يما وبناتي دايرة علي. حسين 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 حسين، صيح وياي حسين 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 حسين. المصيبة يا ام زينب يا زينب يا زينب. التفتت زينب شو تقول له؟ يا سليل الحياة يا سليل النبي الهادي من الخيم مرعوبة جيتك، يا عزيز امي الزهرة حرقة وخيمنا ولفيتك، بالمهد جبريل هزك بالدمى مخضب لقيتك. خويا ماي ما ظل انا بعيني بدمع عيني جاتك، ويا من العطش غارت عيونك يا من كل طيبة ذنيتك، ويا ليلة ظلمة وانا حرمة وحدي تقبل حميتك. يا ابو علي هاي عد العرب عادة وانا على العادة اعتنيتك، الجار لا ينظم جاره بالعجل قال انا جيتك. والله الليل هالشلشل علينا علينا والعدا فرهدوا بيتك لا تحسبون اختكم، والله يا حرمه محظومة ونخيتك. والله كبد ذبل يا عباس وانطار، وقمت بالليل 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 ألم بالحرم وانطر يا خويا، ولما نبان خيط الفجر وانطار خذوا زينب يا خو زينب سبية، اي خذوا زينب يا خو زينب سبية. إنا لله وإنا إليه راجعون. حسين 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 حسين، صيحوا وياي حسين حسين. حسين حسين يا حسين. رحم الله من ذكر القائمة بالصلوات.